سردار سائين، نواز آيو. ڪٿي؟ حويليء ۾. اڙي مون جو توهان کي چيو آ ته اچي ته ان کي ٻڌي ويهارجو. مون هن کي تڏهن ڏٺو جڏهن هو وڃي رهيو هيو. ڪوشش ته وڏي ڪيم پر نڪري ويو. اڙي پوء ٻين نوڪرن کي سڏين ها نه. سائين سڏ ته سڀني کي ڪيم پر ڪوئي نه آيو ۽ نواز هليو ويو. ان ڪميڻي منهنجي ڪار وڪرو ڪئي آ، توهان کي خبر ڪونهي؟ خبر آهي سردار سائين. پوء اها غفلت ڇو ڪيئي؟ ها؟ بابا سائين، بابا سائين، بابا سائين مان ٿو هٿ ٻڌان، ڇڏيوس، سڄو ڏينهن خدمتگار آ توهان جو، هي منهنجي ڪري معاف ڪيوس. توکي خبر ڪونهي ته نواز ڪار وڪرو ڪري ڇڏي آ ۽ وري سامان کڻڻ آيو آ. پوء به هنن ڇڏي ڏنس. بابا سائين، ٻئي چڪر جيڪڏهن غلطي ڪري نه ته ڀلي سزا ڏجوس، هي چڪر منهنجي ڪري ڇڏيوس. هل ڇوڪرا، هل بابا هل، وڃ هل. ويهه هاڻي ويهه. اهو ڪميڻو مون کان سگهو آ ڇا، جو ڪار ڦٻائي ايندو. بابا سائين، اڄ تائين ته ورتي ته ڪونه اٿس. هاڻي وڌيڪ ڊيگهه نه ڪر. ماڻهو تيار ڪر ۽ هن ڪميڻي کي ڪر درياهه جي حوالي. بابا سائين توهان ڪار وٺوس نه درياهه جي حوالي ڇو؟ اڙي مون ڇا چيو؟ ڪريس بندوبست وري حوالا ويٺو ٿو ڪرين. بابا سائين وجهه مليو نه اصل لوڏو ڏئي لهرن حوالي ڪري ڇڏيندومانس. ها دير نه ٿيڻ کپي. پر بابا سائين هڪڙي ڳالهه ٻي به آهي. وري ڪهڙي ٻي ڳالهه آ؟ بابا سائين اهو يوسف آهي نه، ان ڌمڪي ڏني اٿو. ڪنهن کي؟ مون کي بابا سائين مون کي. چوي پيو ته هاڻي سردار سائين کي لٽائيندس. هاڻي اهو يوسف مون تي حملو ڪندو. جهرڪي جهٽيندي باز کي. آئون چوان ٿي، توکي ذرو به حياء ڪونه آيو، ڪهڙو توکي سونو تاج مليو، تو ڏٺو ڇا هو؟ مون نواز کي حويليء ۾ ايندي ڏٺو آهي ۽ چوندا آهن جنهن جو نمڪ کائبو آهي انهي سان حرام پائي ناهي ڪبي. واهه وڏو نيمڪ ٿو نڀائين، توتي اچي پنگ پئي آ، ليمڪڙا ٿو نڀايان، اتي جو تون انهن جو ته خانو خراب ڪري ڇڏيئي، اجايو هروڀرو. ڏس ته هاڻي آئون ڪيئن ٿي توسان ڀيچان. هو هو ٿو ڪري اسٽائيل ٿو هڻي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.